جئي جهوليلال دوستو هوليء ڏينهن اسان سنڌي ٺاهيندا آهيون روٽ يعني لولو هوندو آهي جيڪو اٽي ۽ ڳڙ مان ٺهندو آهي اور اهو اسان پچائيندا آهيون ڇيڻي تي جنهن تي ڪچي تند يعني ڪچو ڌاڳو ويڙهيندا آهيون پنج يا ست دفعا اهو ڌاڳو آهي جنهن کي ڪچي تند چئبو آهي ڪي ٻه لولا پچائيندا آهن يعني روٽ اور ڪي پنج اور ان کي اسان پچائيندا آهيون ڇيڻي تي گهر جي ٻاهر يا پڌر ۾ اهو ڇيڻي تي پچائبو آهي. لولو جيڪو آهي اهو هولڪا ماتا جو پرتيڪ آهي اور جيڪا ان تي ڪچي تند آهي اها آهي ڀڳت پرهلاد جو پرتيڪ آهي اور اهو ئي ٻڌائيندو آهي ته برائي تي سچائي جي جيت ڪيئن آهي. لولو جيڪو آهي يعني روٽ اهو سڙندو آهي پر ان تي جيڪو ڌاڳو ويڙهيل آهي اهو نه سڙندو آهي. آهي اهو قدرت جو ڪرشمو. اهي روٽ اسان هوليء کان هڪ ڏينهن پهريون پچائي رکندا آهيون. ڪي ان ڏينهن پوڄا ڪندا آهن اور ڪي وري ٻئي ڏينهن تي ان جي پوڄا ڪندا آهن ته جنهن ڇيڻي تي اهي روٽ پچايا آهن رات جو ان تي ٻئي ڏينهن گلال، گيهر اور جيڪو روٽ پچايو آهي اهو وجهندا آهن. گل وجهي ڪري اهو پهريون ڀڳوان کي ارپن ڪبو آهي ۽ ان کان پوء سڄي گهر وارا اهو پرساد کائيندا آهن. توهان سڀني کي هوليء جون لک لک ڪروڙ ڪروڙ واڌايون. جئي جهوليلال.